ايف وٽان پاڪستان کي قرض پروگرام تحت هڪ ارب 20 ڪروڙ ڊالر جي پهرين قسط ملي وئي. وزيراعظم Shehbaz Sharif I M F جا شرط انتهائي سخت قرار ڏيندي چيو آهي ته I M F جي پروگرام سان پاڪستان ڏيوالو ٿيڻ کان بچي ويو پر هاڻي گهڻو ٿيو، ڪيسيتائين دوست ملڪن ۽ عالمي ادارن جي قرضن جي سهاري تي هلنداسين. اسلام آباد ۾ پريس ڪانفرنس ڪندي ناڻي واري وفاقي وزير اسحاق ڊار چيو ته I M F programme منظور ٿيڻ بعد عالمي اداري پهرين قسط جي رقم اسٽيٽ بئنڪ آف پاڪستان ۾ منتقل ڪري ڇڏي آهي. I M F programme تحت پاڪستان کي 3 ارب ڊالر مليا آهن. عالمي مالياتي اداري جو پروگرام نون مهينن جو آهي، مجموعي طور تي 3 ارب ڊالر پاڪستان کي ملندا. مرحلي سي گذرا هي پڇلي چند مهينو ۾ ايڪ يعني ايڪ عملي طور ڪي اوپر ايڪ ثبوت دوستي ڪا ديا اور ڊپازٽ اپني جو انائونسمينٽ ڪي ٿي جو ڪي وزير اعظم ريسنٽلي جب چند هفتي پهلي يو اي اي ۾ گئي ايڪ بريف دوري ڪي ليي تو اس ۾ ڀي انهون ني يه فرمايا ڪي هم بڙي جلدي يه ڊپازٽ پاڪستان ڪو دين گي اور اسي طرح ڪا ميسيج انهون ني چند روز پهلي آرمي چيف جنرل عاصم منير صاحب ڪو به ديا. ناڻي واري وفاقي وزير اميد ظاهر ڪئي ته جلد ملڪ جا ناڻي وارا ذخيرا 13 ۽ 14 ارب ڊالر تائين پهچي ويندا. هلندڙ هفتي اسٽيٽ بئنڪ جي ذخيرن ۾ 5 ارب 20 ڪروڙ ڊالر واڌ ٿي آهي. اور انشاء الله پاڪستان ترقي ڪي راھ پر گامزن هو چڪا هي اور همارا آني والا هر دن انشاء الله پڇلي دن سي بهتر هوگا. مين ميري دعا هي ڪه الله تعالي هم سب ڪو توفيق the ڪه هم پاڪستان ڪي بهتري ڪي ليي ڪام ڪرين اور اس ڪي ترقي اور خوشحالي ڪي ليي دن رات ڪوشاں رهين پاڪستان انشاء الله مين ميرا مضبوط ايمان هي ڪه اپنا دنيا ڪي ڪاميٽي آف نيشن مين اپنا وو مقام ضرور حاصل ڪري گا. ٻئي پاسي ملتان جي ذڪريا يونيورسٽي ۾ يوٿ لون پروگرام تحت نوجوانن ۾ ليپ ٽاپ ورهائڻ واري تقريب کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو ته I M F جي ايگزيڪيوٽو بورڊ پاڪستان جي لاء قرض پروگرام جي منظوري ڏني، شڪر آهي ته ملڪ ڊيفالٽ ٿيڻ کان بچي ويو پر هن پروگرام تي خوش نه ٿيڻ گهرجي، ڇاڪاڻ ته I M F جو پروگرام حلوو يا کير ناهي، سخت شرط رکيا ويا آهن جيڪي اسان مڃيا به آهن. ڊيفالٽ سي بچ گئي اور پاڪستان انشاء الله اس ڪي معاش اب انشاء الله مضبوط هوگي ليڪن I M F ڪا پروگرام ڪوئي يه حلوه يا کير نهين هي يه بهت سخت شرائط هين بڙي ڪڙي شرائط هين اس ڪو هم ني برداشت ڪيا تاڪه آئنده ڪي ليي ملڪ ايڪ استحڪام ڪي طرف چل پڙي. اپني تمام قوتون ڪو بروئي ڪار لائين گي چاهي وو اساتذه هين چاهي وو ڊاڪٽرز هين چاهي وو سائنٽسٽ هين چاهي وو اسٽوڊنٽس هين چاهي وو پوليٽيشنس هين چاهي وو فوجي هين چاهي وو جج هين چاهي وو وڪلا هين سب ڪو مل ڪر اس مين حصه ڊالنا هوگا تو پهر پاڪستان انشاء الله ميري بات لک لين پھر پاڪستان خدا ڪي فضل و ڪرم سي پھر ھمين مانگني ڪي ضرورت نھين پڙي گي. دوست ملڪن جو حوالو ڏيندي وزيراعظم شهباز شريف چيو ته ڏکي وقت ۾ سهڪار ڪرڻ تي هو يو اي اي، سعودي عرب ۽ چين جو ٿورائتو آهي. يو اي اي هڪ ارب ڊالرز، سعودي عرب 2 ارب ڊالر ۽ چين 5 ارب ڊالر تائين قرض ڏنو آهي پر ڪيسيتائين ائين هلندا رهنداسين. ٻاهرين ملڪ وڃون ٿا ته چهرو ڏسي سمجهي وڃن ٿا ته پاڪستان ترقي نه ڪري سگهندو ۽ قرض تي هلندو. اب مين دن رات اپني بهترين دوستون ڪو اور ڀائيون ڪو جو هماري جنهون ني همين ابي 3 ارب ڊالر ديي هين ڪل يو اي اي سي 1 ارب ڊالر آيا پرسو سعودي عربيه سي 2 ارب ڊالر آئي چين ني همين پڇلي 3 مهينون مين 5 ارب ڊالر انهون ني اپنا روٽيٽ ڪيي. يه ڪب تڪ هم يه زندگي بسر ڪرين گي ڪب تڪ اس طرح هم مانگتي رهين گي آج وقت آ گيا هي 75 سال بعد ان ڪو اب يقين هو گيا هي ڪه پاڪستاني جو هين وو اپني پاؤن پي خدا نخواسته کڙي نهين هو سڪتي يه هميشه يه ڪشڪول لي ڪي آئين گي. ان موقعي تي وزيراعظم شهباز شريف نوجوانن ۾ ليپ ٽاپ پڻ ورهايا ۽ ملتان کي ميڊيڪل سٽي بڻائڻ جو پڻ اعلان ڪيو.